أن عبد العزيز بوتفليقة غير جزائري وعائلته غير جزائرية، لا من الأب ولا من الأم. ولهذا بوتفليقة وأشقائه وخاصة شقيقه السعيد يمقتون الجزائر، ولا ليس لهم ولا غرام واحد من محبة للجزائر. هؤلاء الناس اللي جاونا من بلد شقيق المغرب، جاونا بعقلية المخزن تاع السبعينيات، لأن اليوم في المغرب الملك نتاعهم شاب ياخذ صور مع الشعب تاعو سيلفي، وكما شفنا احد المغنيين الجزائريين خذا معاه سيلفي. هل هذا المغني الجزائري خذا سيلفي مع ملك المغرب محمد السادس قادر ياخذ سيلفي مع بوتفليقه او مع سلال؟ قادر يقترب من واحد منهم؟ ما يقدرش. شوفوا كيفاش هما عندهم ملك وارث الملوكيه اب عن جد، اما احنا حطوا جاء تسلط علينا ملك جانا من الخارج وما عنده حتى علاقة بينا، وفرض روح علينا، وزاد خاوته تفرضوا علينا، وينهبونا في أموالنا، وما يفكروش في مستقبل بلادنا. هذا لابد أن يقف عند حده، وسأنشر كل الأدلة عن قريب عن السر الذي يحتفظ به بوتفليقة بكل قواه، وهو المتعلق بحياته الزوجية والمتعلق بأصوله المغربية.